گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بر پدا وش اتک کنیں۔ سعید صبائی صاحب، لشکری رئیسانی صاحب ءِ گوما پیشتر جست ءِ گپ بوہگ ءَ ات، بریک ءَ چہ پیشتر، تو آئی ءَ دو سئے سک اہمیں جست ءِ گپانی نشاندہی کو کہ زرداری صاحب ءَ جو گپ جا کہ کوہن ءِ سرا جو مردم شتگ انت، تو آئی ءَ ہمے گو کہ چے فیکٹرز بوتگ انت کہ آیانا مجبور کتا کوہن ءِ سرا روگ ءَ۔ تو شما جو استیں زرداری صاحب ءِ جعفر آباد ءَ چو رئیسانی صاحب ءَ بھی ہم جو استیں گپ ءِ نشاندہی کو کہ اے بوت کن کہ یک پولیٹیکل، یک سیاسی جو استیں سٹنٹ بوت کن آیوکیں الیکشنز ءِ حوالے چہ۔ تو شما چون پیم اے گپ؟ ظاہر ہے، بچار یک پولیٹیکل جو لیڈر ءَ بھی آئی و عوام ءِ دیما ظاہر ہے وتی مینیفیسٹو ءَ پیش کن یا جو استے آ وتی پروگرام ءَ پیش کن الیکشن ءِ حوالے چہ۔ لشکری رئیسانی صاحب ءَ جو گراؤنڈ ریئلٹیز استاں آ بیان کتاں کہ آصف علی زرداری ءَ تو یک چیزے، یک پولیٹیکلی یک اسٹیٹمنٹ دات کہ جو کوہان ءَ مردم شتگاں، شانی وجہ چہ نقصان بیتا۔ اے وہ یک ایسپیکٹ استے کہ نقصان بیتا نہ بیتا، لیکن لشکری رئیسانی صاحب ءِ جو اے گپ ہے کہ ادا جو استے ریزن مارا تلاش کنگ لوٹا کہ آ کجا عوامل بیتگا کہ مردم کئے وشے کہ ما تپنگے بزیراں برواں کوہانا جنگ بکناں، تو آ عوامل ریاست ءَ یا حکومت ءَ آئی ءِ فرض بنی کہ آ تمام عوامل استاں، آیا ہما جو محرومی استاں، درو دنیا گوشی کہ بلوچستان ءِ توکا یک محرومی استے، گیس درکے، منرلز درکایاں، اودے مردم جو استے انگا ڈیولپمنٹ نے، ہاسپٹل نے، ایجوکیشن نے، ہیلتھ نے۔ تو ادا گپ ہما کہ ادا یک اگر تو آئی الیکشن اسٹنٹ سمجھے یا الیکشن حوالہ چہ زرداری صاحب تو گپ سر، لیکن اے حالات جو ادا روگ آیاں، یا اچو چدا ذوالفقار صاحب گپ جت کہ یک گرانڈ الائنس نیمگا بھی روگ آیاں۔ اچو مگسیانی الائنس ءِ گپ جت اور جعفر آباد ءَ بچار یک مزنیں امپورٹنٹ چیز زرداری صاحب جو شتا، اودا بیسیکلی سندھ اور بلوچستان ءِ جو واٹر ایشوز استاں، آ باز اہمیت ایر کناں۔ اودا یک ڈیلیگیشن ءَ بھی چیف منسٹر ءِ گونا ملاقات کتگا، سندھ ءِ چیف منسٹر ءِ سرا کہ اودا چیف منسٹر جو بلوچستان سندھ ہستے، آ گوشی کہ اودا جو ہستے، پنجاب ءَ چہ مارا آپ کم ملگ ءَ اور بلوچستان ءِ شکوہ ایش کہ سندھ مئی حق ءَ نہ دیگ ءَ آپ ءَ۔ تو زرداری صاحب ءَ وتی اودا تقریر ءِ توکا بھی آپ ءِ حوالہ چہ بھی یک مینشن، یک چیزے کتا۔ تو انی بچار سال ءِ الیکشن ءَ تو ظاہر ہے گپ ایش ہے کہ یک مردمے اودا یک ویکیوم بھی ہستے بلوچستان ءِ توکا۔ جو ہستے ہما پولیٹیکل فورسز جو ایکٹیو ہاں اور ہما پولیٹیکل فورسز جو اقتدار ءِ توکا ہستاں اور اودا یک جو ہستے یک مارا دلچسپ انی جو یک سیناریو بنی 10 ماہ ءِ توکا۔ اگر الیکشن ءَ چہ پیسر بازیں چیزیں چینج کایاں اودا۔ اودا جو ہستے مارا نوکے نوکے الائنس گندگا کایاں، نوکے نوکے جو ہستے چیز ببخش، ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ صابر بلوچ صاحب، پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءَ۔ صابر بلوچ صاحب، ما تئی منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ صابر بلوچ صاحب، مرچی جو ہستے آصف علی زرداری صاحب ءَ یک خطاب کتا جعفر آباد بلوچستان ءِ تہا، اور آئی ءَ جو ہستے یک اہمیں گپے کتا بلوچستان ءِ مردم شماری حوالہ چہ، اور آئی ءَ ہمیں گوشتا کہ مردم شماری تہا جو ہستے بلوچانی گوما یک زیادتی بئیگ ءَ۔ ما ترا جست کنگ لوٹاں کہ کمے روچ پیشتر جو ہستے ہمیں مردم شماری حوالہ چہ لشکری رئیسانی صاحب ءَ یک جرگہ ءِ توار کتا بوتا اور سینسس ءِ تہا جو ہستے جو معاملات ہستاں آیانی تحفظات آئی ءَ جو ہستے دیما ایر کتا۔ ما شما جست کنگ لوٹاں کہ شمئی پاکستان پیپلز پارٹی ءَ جو ہستے آ جرگہ ءِ تہا شرکت پرچا نہ کتا؟ نہ، آ جرگہ بچار آ انڈیویجولی لوٹائینتا لشکری رئیسانی صاحب ءَ، شاید من نزانی کہ آئی تہا کئے شتا کئے نشتا، لیکن گپ اش کہ جہاں تک پیپلز پارٹی اسٹینڈ ہیں مردم شماری متعلق آ، آ اش کہ یعنی کہ ما وہ گپ زاناں کہ بھئی پرچہ اے معاملہ کسے گوں گورنمنٹ ءَ گوں تعلق داری۔ اور ایشی تہا ہر پولیٹیکل پارٹی بہ بی، نان پولیٹیکل پارٹی بہ بی، یا دگہ ہما سول سرکلز بہ بنتیں، آ ہر کام اے گپ ءَ زان کہ اے وہدی کہ اے بوگ، اے تئی، یعنی کہ افغان ریفیوجیزانی یعنی موجودگی ءَ ادا ہر کس ءَ وتی یعنی شناختی کارڈ گپتگ ءَ اور ہر کس ہر چیز کہ تئی، یعنی موسٹلی اے مردم کہ چہ افغانستان ءَ آتگ ءَ، ایشانی کرا شناختی کارڈ وغیرہ درستیں ڈاکومنٹیشن وتی کرتا۔ اچھا، اور آیانی بزنسز، کاروبار درآمد آیا۔ اچھا، اے پیما وہ گڑا ہما مطلب یہ کہ ڈنی مردماں کاینت ادا، یعنی شما رجسٹرڈ کنیت اور شما مردم شماری اور آدم شماری زور ہے۔ تو ظاہر ہے کہ ادا بلوچانی سرا افیکٹ کپی، بلوچ علاقہ سرا افیکٹ کپی تے۔ اچھا، دومی گپ اش انت کہ پدا ایرا لا اینڈ آرڈر کے وجہ ءَ چکا مردم کسے میں خاص کر مکران ءِ مردم، چکا مردم چہ تربت ءَ، پنجگور ءَ، گوادر ءَ، اے علاقہ ءَ، خضدار ءَ، اچھا، اور اے بلوچ علاقہ ءِ تہا چکا مردم کسے نا آ وتی لوگ یل داتگ، جاگہ یل داتگ، بعض آ سندھ ءَ آباد بوتگ، چیزے حب ءَ نشتگ، چیزے فلان جاگہ نشتگ۔ جی۔ وتی جاگہ، لیکن مسئلہ اش انت کہ مردم شماری چہ مردماں بی، مردم کہ موجود بی، نو تو مردم شماری کنے۔ مردم جند کہ نیست تو چیئے مردم شماری کنے؟ یا آ ڈنی مردم کہ آتکگ تو آ ڈنی مردم کجام بیسس سرا، کجام قانون ہے، کجام اخلاق ہے کہ تو آرا چے کنے، انکلوڈ کنے؟ لیکن صابر جان، 2008 ءِ الیکشن ءَ شمئی حکومت بیتا، اودا پدا آئی ءَ چہ رند 2013 ءِ جو الیکشن بیتگ اتاں، آئی ءَ شمئی پرفارمنس اچو شر نہ اتا۔ لیکن ما اگر گیپ ءَ چارے کہ اودا پاکستان پیپلز پارٹی ءِ جو یک آرگنائزیشن بہ بی، آ آرگنائزیشن مارا گندگ ءَ نیاتکا، آئی ءِ چے وجوہاتاں؟ نہ، من نہ، تئی مطلب چہ پرفارمنس ءَ چے کہ بلوچستان ءِ تہا یک بہترین پرفارمنس کسے پیپلز پارٹی ءِ گیں۔ پاکستان ءِ تاریخ ءَ تک آج تک نہ بوتا۔ وقت انو زرداری صاحب یعنی لیڈرشپ ءَ تو بچار کہ بلوچستان ءِ مئے کوہنیں واجکار بوتگاں، لیڈران بوتگاں، آیاں وتی وقت، وتی جہد کسے ترا پہ، یعنی، خلاف ءَ دیم داتگ۔ بلوچستان ءَ را، یعنی، تئی پراونشل اٹانومی درستیں صوبہ ءَ دئیگ بہ بیت اور اسپیشلی بلوچستان ءِ مستریں ڈیمانڈ بوتگ۔ اے رندی اولی رندے کہ پیپلز پارٹی ءِ حکومت ءَ گوستگیں 5 سال کہ بوتگ اتاں، صوبائی خود مختاری ترا رستہ اور پراونشل اٹانومی ترا داتا پیپلز پارٹی ءَ۔ کانسٹیٹیوشنل امنڈمنٹ کرتا، کانسٹیٹیوشنل امنڈمنٹ ءِ تہا ترا داتا۔ اچھا، نو چاہے ترا برابر آرتا، اے دگہ صوبہ نی برابر آرتا۔ تئی، اچھا، باقی مستریں جیڑہ، مستریں تئی مصیبت، مسائل کسے نا آ ریسورسز آنی ہیں۔ اچھا، ریسورسز ءِ تہا ایش کہ اولی رندے کہ ہر چیز کہ بلوچستان ءِ منرلز آں، ہر چیز کہ دولتی در کیت چودا، آئی تہا 50% اونرشپ داتا گورنمنٹ ءَ، باقی 50% ہمے خاطر ءَ وتی داشتگ ءَ کہ آئی سرا اخراجات باں، آئی فیزیبلٹی جوڑ بی، آئی کنسلٹنسی وغیرہ استاں، نو آ 50% ہما چیز ہوتا، لیکن اسٹریٹ اوے نیم 50% ہے، آ کسے اونرشپ داتا یہ گورنمنٹ ءَ۔ اچھا، اور دومی گپ ایش کہ نیشنل اکنامک کونسل ہے، آئی تہا بلوچستان ہے، تو بچار کہ گوستگیں ریکارڈ بچار انو تو بلوچستان چیزا بچار یکی۔ دومی گپ ایش کہ تئی، یعنی گورنمنٹ ءَ یک تئی اسکیمے جوڑ سے، تئی آغاز بلوچستان ہے۔ من نہ گوشی کہ آ پیما، لیکن آ ہم باز کار کرتا، باز ملازمت داتا، باز نوکری لیکن داتا۔ صابر جان، شمی گپ بالکل صحیح ہے کہ آصف علی زرداری صاحب ءِ پیپلز پارٹی گورنمنٹ ءِ کنٹریبیوشن باز ہے، این ایف سی ایوارڈ ہے، ایٹواں ترمیم ءِ حوالے چہ، لیکن گپ ادا بھی کہ ادا یک چیزے دگہ بھی بیتا کہ ادا جو استے، شمئی حکومت ءِ دوران درستاں چہ زیادہ یک الزام جنگ بھی کہ درستاں چہ زیادہ کرپشن بیتا۔ اور اچو شما آغاز بلوچستان ءِ گپا جنگ ءَ، آغاز بلوچستان ءِ شر مانیٹرنگ سسٹم بھی شما نہ کتا کہ اودا جو استے آئی ڈیولپمنٹ آں یا جابز ہستاں، کیا ملتگاں، کیا نہ ملتگاں، شے سرا بھی بازیں مردم الزام تراشی و کنگ ءَ۔ نہ، نہ، بالکل تئی گپ راست ءَ، مئے گپ ءَ منی۔ پرچہ گپ اش انت کہ آ وقتی حکومت بلوچستان ءِ تہا کہ است ات، یعنی بظاہر، یعنی انچو پیپلز پارٹی ءِ نام انت کہ پیپلز پارٹی ءِ، لیکن یعنی دنیا ءِ تاریخ تک چشیں حکومت نہ بوتا کہ یعنی 60 ءِ 60 ممبر دہا کسے وزیر انت۔ آ وقت درست 60 ممبر و پیپلز پارٹی ءَ نہ بوتگ نا۔ اچھا، پیپلز پارٹی 18 بوتگ، ایشو وزیر بوتگ۔ اچھا، اے دے جمعیت دہا وزیر بوتگ۔ اے دگہ تئی نیشنل پارٹی بوتا یا اے دگہ پارٹی بوتگ، تئی عوامی پارٹی بوتا، فلانا پارٹی بوتا، اے درست وزیر بوتگ۔ 60 ءِ 60 مردم چہ آزاد ءَ بگر پولیٹیکل پارٹی درا گورنمنٹ ءَ شامل بوتگ۔ لیکن صابر جان، درستاں مستریں مسئلہ اش ہے کہ ہما جو ناراض بلوچ آں، اکثر ہرچ گورنمنٹ کہ خاص کر پاکستان پیپلز پارٹی ءَ بھی بیتا اور آئی ءَ معافی بھی لوٹتا بیتا، آصف علی زرداری ءَ بلوچستان ءِ گونا، بلوچستان عوام ءِ گونا، لیکن ما ہر ٹائم چارے کہ جب اقتدار ءَ کئے تو آ اے مزنیں مزنیں گپا جناں کہ ناراض جو بلوچ آں استاں کوہانی سرا، انی جو جعفر آباد ءَ آصف علی زرداری صاحب ءَ جو اسپیچ کتا، آئی ءِ توکا بھی ہمے گپ جتگی کہ جو بلوچ جو کوہان ءَ شتگاں، آیان ءَ بلوچ قوم اور بلوچستان ءَ باز نقصان پجینتا۔ تو شما چے سمجھے کہ اے اسٹیٹمنٹ ءِ بلوچستان ءِ توکا چے امپیکٹ بی اودا؟ اچھا، آئی پریزیڈنٹ زرداری صاحب مقصد ہمیں بوتا کہ یعنی یک ڈیموکریٹک طریقہ کاری بھی بوتے نہ باید، یک پولیٹیکل سسٹم بھی بوتے نہ، پالیٹکس ہے، یعنی پولیٹیکل طریقے تا یہ مسائل باری چیز بوتے ہیں۔ یہ ہر سیاسی جماعت ہے اور ہر سیاسی لیڈر ہے کسے نا آئیے نقطہ نگاہ ہمیشہ ہے۔ اچھا، پیپلز پارٹی ہم نقطہ نگاہ ہمیش انت، دگہ نیشنل پارٹیز ہستن اودا، یعنی آہانی ہم نقطہ، ہر چیز کہ پولیٹیکل پارٹیز ہم بلوچستان ء درامیں گپاں سیاست کنگا ہیں کہ جی کہ ہمیں سیاسی، یعنی فریم ورک کے توکا برندنت اور اے مسائلانی نشاندہی بکننت۔ اچھا، لیکن اگر یہ مطلب کوہ شتگا، تو کوہاں نشتگ تو اگر ضرور یک گپے ہستے، مسئلہ ہی ہستے، انا یک انچیں تکلیفے یا یک انچیں، یعنی یک وجہ ہی ہستے، مفتا و کس نہ رو تو کوہ خوار نہ کن۔ تو آیانی وتی یک مائنڈ سیٹ، آیانی وتی یک خیال ہے۔ باید ہمیشہ کہ نو اگر آ مائنڈ سیٹ مردم ہاں اور آ یک راہی آیا گپتا، تو ای کسے نا، ای نو حکومتانی کار انت کہ بجائے اشی کہ تو تشدد بکن یا دگہ سختی بکن، تو بہتر ہمیش انت کہ پولیٹیکل طریقے یا پولیٹیکل سولوشن ء۔ اچھا، بلوچستان گورنمنٹ ء ہمیشہ ہمیں جو آپ ء مسئلہ بیتا سندھ ء حوالے ء، سندھ ء جو حکومت ہے یا پاکستان پیپلز پارٹی ء گے، اور ہمیشہ بلوچستان ء ہمیں گپ جتا کہ سندھ جو ہستے بلوچستان ء آپا جو ہستے آئی ء جو کوٹہ ء آئی ء نہ دیگ ء، ایشی ء بارے ء شما چے گوشے؟ ما بچار گپ اش کہ ہچ اے و یک یعنی طے شدہ گپے، یک آئینی یعنی یک مسئلہ ہے۔ اچھا، ما نہ سمجھیں کہ یعنی کہ یک صوبہ دومی صوبہ حق آوار کن۔ اور انو کہ بلوچستان ء پروونشل گورنمنٹ ہے، آئی گپا ٹیک اپ بکن گو، اگر گریونس ہستے، گپے ہستے، آئی گپا ٹیک اپ بکن گو سندھ گورنمنٹ ء۔ اور ای سندھ اور بلوچستان ء تہا مگر ٹیک اپ بیتا، جمالی وغیرہ آتکگاں، ڈیلیگیشن ملتا بیتا، پدا آئی ء چہ رند خبر نہ چے بیتا۔ مرچی آصف علی زرداری ء بھی خاص کر جعفر آباد اسپیچ ء توکا ہمیں آپ ء مسئلہ ء بھی ذکر کتا بیتا۔ آئی ء چے گوشتا؟ آئی ء ہمیں گوشتا کہ ما ایشی ء جو استے چارے ایشی سرا ورک آؤٹ کنے۔ ٹھیک ہے، نو آئی ایشورنس داتا، مطلب پریزیڈنٹ زرداری صاحب کنسرن ہے، تو آئی اگر ایشورنس داتا، آ ڈیفینیٹلی درمیان کپیت اور یہ معاملہ حل کریں، چی مسئلہ نہیں۔ سندھ اور حکومت بلوچستان وتی معاملات ٹہینا، ایشانی تا مسئلہ۔ اچھا، صابر جان، شما وت پنجگور ء ہستے، مکران بیلٹ ء چہ شما ہستے، ادا یک الائنس ء صورت ء یک انیشیل گپ بیتگاں عوامی نیشنل، تی مینگل پارٹی ء اور شمی، اے کجام حد تک انگت تک ابر حال الگ ہے یا کجا تک ابر حال شتا؟ جی ہاں، مطلب کہ بیٹا الائنسز کسے آ یک سیاسی عمل ہے، آ یک سیاسی طریقہ کار ہے۔ انو گوست الیکشن آئے گا ہیں تو میں گپ تران بوگا ہے، ما کوشش کریں انشاءاللہ کہ یعنی ہر چیز کہ میں ہمارا نزدیکیں پارٹیاں اور میں ہما پارٹی کے گوما مطلب اسے کہ نقطہ نگاہ میں یک ہیں اور میں پروگرام یکی دومی گوں ملی، یکی دومی گوں یعنی ما ایڈجسٹ کرت کنیں وتارا۔ انشاءاللہ تعالی حالات شر باں، ما وت ما وتا گپ تران کنیں، تئی وقت ہستیں دیما ہے۔ تو زرداری صاحب خواہش ہمیش ہے کہ یعنی اودا یک کولیشن، یعنی یک اچھے چی طریقہ کاری بھی کہ ما یک جاگہ۔ صابر صاحب، صابر صاحب، تئی سک باز منتواریں، سی صاحب منتواریں۔ گڑا شاروک ادا مئی واد ہلاس بوتا، دیمے ویکا ما شمی دیما پدا ساڑی بیں۔ ہمیں گپانے گو ما اور شما رضا لوٹیں، اللہ باوٹ۔